سنگتے یک ٹکٹے بچتا، ما اشی نمبر اشی جتگاں، اشی نمبر 9247۔ نوں اشی ما جنیں چانس توکا۔ شرمندیں چاروکاں، اے شمئے ٹکٹ انت کہ ادا ما اشی کشتا، ٹوٹل ادا شما گندگا ایت۔ اے مکمل شمئے ٹکٹ ایش انت۔ شما گندگا اے شمئے مکمل ٹکٹ انت۔ درستانی پدا ما اشاں کشاں، ہر کسی نام آئی سرا لکھیں۔ انشاءاللہ شمئے گروپ ءَ چہ ڈن پراوٹ ءَ شمئے سرا روانش دے۔ و امید انت کہ مرچی کٹوک و باج بروک شما بیت۔ اول ما ٹرائی بکنیں وتی لکا، بلکہ بوت کنت سنگت ہمیشہ لائن انگا اوشتاتگ زورگے واسطہ۔ فی الحال مئے نمبر ہمیشہ کہ ہلاس بوگا ایں، شما زورے انگا ما دگہ 5 منٹ ویٹ کنیں۔ دگہ ٹکٹے نیمگا، ہاں۔ ایشی بھی چار توکا نمبر۔ ایشی نمبر داتگی പിന്നെ ലഡ്ഡു എടുത്തോ? 7890، 7890۔ پدا بھی ایشی ہم ما جنیں چانس توکا، بلکہ اولی چکریں کہ ایشی چیزے بھی کٹی۔ چلو، توکل اللہ۔ اے بھی جتا چانس توکا۔ چلو، اشی ما دوبارہ چیک کنگا، اشی نمبر 0896 ایں۔ اچھا، ما کم غلط لکھتگا۔ نمبر اشی 096، ما اشی بھی جنیں چانس توکا۔ چانس توکا جتا۔ ഫ്ലെക്സ്, ഫ്ലെക്സ്. മണ്ടൻ ചെക്കൻ എന്താ പറഞ്ഞെ? ഫ്ലെക്സും മറ്റേ ഇതും വേണം. شرمنداں، اے انچو کہ پرائز ما شمارا پیش داشتاں، اے کٹتگیں مردمانی پرائز انت، شمارا پیش دارگا انت، اے انچو گندے ما شمارا ساری پیش داشتاں، اے دوشی انت۔ شما کہ گندگا ایت، ادا فلش بوگا ایں مشین توکا۔ 20 لکھ والا ہے، 4 نمبر والا ہے، انچو شما گندگا ایت۔ اے ٹوٹل مردماں دوشی کٹتا، 7 تاریخ ہے گا۔ ادا میں کیمرہ زوم بھی پیش بداری۔ ما شمارا ادا پرچا کہ دکان کم بیوار ایں۔ او ادا شما گندگا ایشانی پرائز ایں، ایشان دیگا ایں۔ کیا نام؟ ادا ما شمارا پیش بداراں، اے ڈیٹ ایں۔ کیا آ رہا نام؟ 16 تاریخ، 15 تاریخ، ایشان چمے مردمان ڈیٹ کہ ما شمارا پیش داشتگ اتاں۔ او مشین بند بو۔ نوں شما گندگا اے مارا وتی ٹکٹ نیمگا کہ مارا ٹکٹ کشگی ءَ، ما چیک کناں ما کجام ٹکٹ کشتا، بیال مباں، یا برے پدا دوبارہ ویڈیو کناں۔ جی، پلیں چاروکاں، ما دور روگا ایں دومی نمبر نیمگا کشگے گا۔ اچھا، دومی نمبر میں 3 5، 3 5 7 1۔ اے بھی سنگت ءَ جتا اسٹریٹ توکا، ایشی ما جی اسٹریٹ کنیں۔ اسٹریٹ توکا جتگ ایشی ءَ۔ او ایشی ما جنیں چیک، بلے ایشی ٹکٹ پرنٹ بھی ڈنا کہتے ہیں، پدا ما ایشی ٹکٹ روان دیں۔ اے انچو کہ میں کیمرہ ادا صاف پیش بداری، ادا انو 3 نمبر شروعات داتا، پدا داتا 3، پدا داتا 5، پدا 2۔ اگر اے شروع شروع ءَ 3 گون بو، اے 3 اگر گون بو، شما 1000 کلدار کٹے۔ اے اگر دوئیں 3 گون بوتاں، شما 3000 کٹے۔ اگر اے 3 و 3 و 5 اے سائیں لینا گون بوتاں، چانس توکا، انچو کہ شما ٹکٹ رجے، ایسا کہ میں چانس جتا، گڑا شما پاکستانی 40,000 کٹے۔ او اے اگر چاریں نمبر دا لینا گون بوتاں، گڑا شما 5 لکھ کٹے شریں۔ بلے اگر ما ایشیا دور کنیں، نو ما ایشیا کنیں اسٹریٹ، اسٹریٹ توکا شما ڈائریکٹ ایشیا 20 لکھ کے پرائز برے شریں۔ امید ایں کہ شمے ویڈیو سمجھا اتکا۔ اگر سمجھا اتکا تو ضرور مارا کمنٹ بکنے تو مارا بگوشے ہاں۔ نو ما اے سنگت ٹکٹ کشیں کہ ایشیا جتا اسٹریٹ توکا، ایشیا جتا 2533۔ نو ما ایشیا کنیں چیک ادا توکے ایشی 2120۔ ٹکٹ درائے گا ہیں، چونکہ شما گندگا ہیں، ایشی نمبر ہیں، اے نمبر ما شمارا پدا پراوٹا میسج کنیں کہ ہر کسی بیتے ہیں۔ امید ہے کہ شما ادا سمجھا۔ چونکہ شما سرپدے یک مشینے، ایشی توکا مختلف پرائز نام ایراں، ادا شما گندگا ہیں۔ اچھا، 3 نمبر بھی ایریں، اور 4 بھی ایریں، 5 بھی ایریں، 6 بھی ایریں، 7 بھی ایریں، بلے ما فی الحال 5 سرا نہ، بلکہ 4 سرا شروع کتا، یعنی فور ویو سرا ما شروع کتا۔ 4 نمبر شما بجنی وتی چوائس ءَ۔ اے چاریں نمبراں کہ شما ادا جنت، اشیا پلے کنے، پلے توکا شمارا ادا ملیتے 0، 1، 2، 3، 4، 5، 6، 7۔ 7، 8، 9، یعنی 9 آ تک کہ نمبر ہستاں۔ شما وتی چوائس نمبراں دا جنے۔ و چیشیا چہ آد انو جیسا کہ ما جناں 25، 25، پدا جناں 33۔ 33۔ انچو شما گندگا شما جت ادا نمبر شما دیما 25 33۔ نوں ما اشی ءَ جناں نیکسٹ، نیکسٹ کنگا چہ رند ادا مئے کرا سئے آپشن کئیت ایں، یکے ریمبل ایں، یکے چانس ایں اور یکے اسٹریٹ ایں۔ بلے ما ریمبل والا چانس سسٹم ءَ زورگا نہ ایں گوں انوں فی الحال۔ ما صرف جنگا ایں چانس ءِ توکا، یکے جنگا ایں اسٹریٹ ءِ توکا۔ او اے سنگتا جتا اسٹریٹ ءِ توکا، اشی ءَ ما جنیں۔ او اسٹریٹ ءِ توکا ما کہ جنن ایشی ءَ 20 لکھ در کئے، او اگہ ما چانس ءِ توکا جنن ایشی ءَ اگہ چاریں نمبر بیایاں، چانس اے چیری ایں، ایشی ءِ توکا اگہ ما جا، ایشی ءِ توکا شمارا 5 لکھ پاکستانی ملی۔ اگہ ایشی ءِ نمبر 3 بوتن تو 40,000، او ایشی ءِ نمبر 2 بوتن تو 3,000، اگہ یک نمبرے بو شمئے ٹکٹ ءِ زر واپس چانس ءِ توکا انچو جیسا کہ جنگا ایں۔ اگہ ایشی مطلب ایشی شما ایشی ءَ وڑا جنگا ایں، ادا اگہ شمئے رزلٹ ءِ توکا ادا مئے جی شرمنداں، انچو کہ شما گندگا اے نمائش مئے ٹکٹاں ادا گپت و برابر کو۔ نوں پدا شما شپ ءِ 11 بجہ تقریباً وتی اے رزلٹاں آن لائن توکا چیک کت کنے، چارت کت کنے۔ اگہ نہ چارے ما پدا گروپ ءِ توکا شمئے رزلٹانی ہما پرچی کہ بنی کئیت ایں چہ کمپنی نیمگا ما آئی ءَ بھی شمئے سرا روان دیں تاکہ شما تسلی بھی بچارے کہ شمئے نمبر واقعی گون ایں یا گون نہ ایں۔ نوں ادا ما نوں فی الحال کار کنگا ایں 4 نمبر سرا۔ 4 ڈیجٹ سرا اے نمبراں ادا کہ شما پلے کنے، انچو کہ شما گندگا اے، ادا ما شمارا 0 ءَ تک کہ 9 ءَ گوشگا ایں، شما وتی مرضی نمبراں بزورے و پدا مارا بگوشے، ما شمئے ٹکٹاں ڈائریکٹ کشیں و آنی ویڈیو بنائینیں و آنی جنداں نام سرا لکھیں، شمئے پدا کہ مارا شکل ہم دستا ایں، ما پدا شمئے ناما لکھیں و شمئے سرا روانش دیں تاکہ شما وتی ٹکٹاں پدا وت ہم چیک بکنے بچارے۔ I hope کہ شما سمجھتگے تو سمجھدار واسطہ اشارہ کافی ایں۔ و وتی چانس ءَ چکاسگ لوٹے گڑا جلدی گروپ ءَ جوائنٹ کنے تو بیائے گوں ما ہم نیاد ببے۔ نوں ما رویں دیمتری ٹکٹ نیمگا۔ دیمتری ٹکٹ مئے استیں 4، 1، ٹھیک ہے، تھوڑا ٹائم لگے گا۔ مشکل نہیں۔ آدھا گھنٹہ۔ 7، 2۔ اے نمبر بوت 4172 نمبر ایں۔ 4172، ایشی ءَ نیکسٹ کنیں، پدا جننے چانس ءِ توکا، چانس ءِ توکا، او پرنٹ کنیں ایشی ءِ ٹکٹ ءَ۔ اے ٹکٹ بوتیں۔ ما رویں دیمتری نمبر نیمگا۔ دیمتری نمبر ما چاریں کہ کئیں تو چہ کجا زورگا ایں۔ اچھا، دیمتری نمبر مئے ہستیں 5 4، 5 4، پدا 6 2۔ 5 4 6 2۔ ایشی ءَ جتا اے چکر ءَ سنگت ءَ نیکسٹ کنیں۔ اے سنگت ءَ اے چکر ءَ جتا چانس ءِ توکا۔ ما ایشی ءَ چانس سلیکٹ کتا و ما رویں ایشی ٹکٹ ءِ نیمگا۔ ایشی ٹکٹ ءَ ما پرنٹ کنیں۔ و شمارا ما بگوشیں کہ چانس ءِ توکا ادا انچو کہ ما شمارا ساری ءَ گو، اولی نمبر گون بہ بی، دومی، سیمی، چارمی اگہ لائنا گون بوتاں، 5 لکھ آں۔ اولی نمبر گون بو، حالی شمئے زر واپس، 2 نمبر شمئے گون بوتیں، 3000 پاکستانی، او 3 نمبر اگہ لائنا گون بوت، شمارا 40 ملیتیں۔ او نوں امید ایں کہ شما سمجھت و ما ایشی ٹکٹ ءَ کنیں پرنٹ و شمارا پیش داریں۔ ٹکٹ ملے گا؟ ٹکٹ ملے گا۔ کتنے میں؟ جی شرمندہ، ما دیمتری ٹکٹ ءِ کشگا رویں۔ ما ادا جنیں نمبر 6، 6 ما جا، ما جا 5، پدا ما جا 0، 6 5 0، ما پدا جا 2۔ نمبر ءَ برے ما چیک کنیں، 6502 سنگت ءِ نمبر ایں و ایشی ءَ جتا پدا اسٹریٹ ءِ توکا جتگی۔ چلو ما ایشی ءَ نیکسٹ کنیں، پدا کنیں اسٹریٹ و ما پرنٹ کنیں ایشی ءِ ٹکٹ ءَ۔ انچو کہ شما گندگا اے، جلدی کنے بیائے وتی ٹکٹ ءَ بک کنے۔ و البتہ اگر شمارا ٹکٹ زورگی گڑا مئے ویڈیو ءِ داتگیں کمنٹ ءِ توکا وتی کمنٹ ءَ بلکے، البتہ ما شمارا نمبر ءَ دیں یا مئے واٹس ایپ گروپ ءَ جوائنٹ کنیں۔ تچکا تچک شمئے ٹکٹ ٹائم ٹو ٹائم کشگ بیت و ڈرا ءَ انشاءاللہ گون بی گوں۔ کٹگ و نہ کٹگ ہر کسی چانس ءِ کار ایں۔ انوں شما گندگا ادا مردمانی نمبر شیں فلش بوگا ایں کہ کٹتگش۔ اے سنگتاں ما پدا ادا کشگا ایں دگہ دو ٹکٹ۔ او یکے استیں چار سرا ایں ہم۔ اشی نمبر بوتاں 5539۔ جتگے اسٹریٹ توکا۔ اشی ٹکٹ ہم پرنٹ کنگا ایں۔ او اشی نیکسٹ ٹکٹ استیں گوں، پدا مارا ہمے چار توکا۔ اشی جتا 9344۔ اور اشی نمبر ما جا پدا اشی جتا ہم اسٹریٹ توکا ما ادا ٹک کنی اور اشی پرنٹ کنگا ایں۔ شما اگہ جنگ لوٹے ہم جلدی کنگ کہ گڑا ٹائم ہلاس انوں۔ ما ہمشیں شروع کنگا شمے ٹکٹاں۔ او شتیں لاٹری توکا ما سلیکشن سلیکٹ کنیں، ادا چاریں کہ ایزی ونر منی نمبر ایں، دیگا انتش۔ چار ڈیجٹ توکا ہمشیں شما گندگا اتش۔ او پدا مارا ہمے نوکیں تننگا اپڈیٹ نہ بوتگاں۔ میں گڑا ما شروع کنگ ءَ سنگتے ءَ ٹکٹے زرتا 3399۔ 3399 شے زرتا اسٹریٹ توکا، 3399 شے مجن اسٹریٹ توکا پرنٹ کنی شے ٹکٹ ءَ۔ او شی ویڈیو کنے ادا اوکے کہ نیکسٹ ویڈیو نیمگا رویں پدا۔ ما رویں نیکسٹ ٹکٹ نیمگا۔ ما جتگا نمبر 744۔ 442۔ نمبر ءَ برے چیک کنیں، 7442، اے نمبر بھی اسٹریٹ توکا ایں۔ اے نمبر ءَ چیک کنیں، او جنیں اسٹریٹ۔ اسٹریٹ توکا ایں، شے پرنٹ کنیں۔ اے سنگت ءِ نمبر در اتک۔ نمبر ہمے دیمتری نمبر ءِ نیمگا و اے ویڈیو چمدا پوز کنیں۔ اگر شما بھی اے وڑیں ٹکٹ بہا زورگ لوٹے تو الما مئے ویڈیو چیرا کمنٹ بکنیں، شمارا واٹس اپ نمبر ملی و ما شمئے ٹکٹ ءَ پرچیز کنیں۔ اے سنگتاں ما روگا ایں دیمترا، دیمتری ٹکٹ نیمگا، انچو کہ شما گندگا اے۔ نوں نمبر ادا زرتا سنگت ءَ 6110، 6110، او ٹکٹ کہ استیں اسٹریٹ توکا ایں۔ اسٹریٹ توکا ایں۔ 6110۔ او شی ٹکٹ ہم آپ کنے پرنٹ۔ او شی ٹکٹ ہم ہمیشیں کہ پرنٹ کو۔ نوں ما رویں نیکسٹ ٹکٹ نیمگا۔